بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ میں ہاں محمد حسین، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل شاہ جی سولر سسٹم۔ اڄ ساݙے کولوں کوئی پوائنٹ ایہو جیہا نہیں ملیا کہ ساݙی جیڑھی موٹر سائیکل ہے او پنچر تھی ڳئی ہے، تے ساݙے کولوں پمپ وی کوئی نہیں، ٹائر لیور تھی ڳئی تے پنچر تھی ڳئی، او موجود ہن۔ تاں او جیڑھا ݙکھاوݨ واسطے اساں اے سامݨے ٹریکٹر کھڑے تھیا، ایندے اتے اساں نظام چلائے، نلی ساݙے کولوں ہائی پئی، او وی اساں سوچے، او سوچ وچار کر کے تے اساں موٹر سائیکل کوں پنچر لا چھوڑے۔ موٹر سائیکل ساݙی ماشاءاللہ تیار تھی ڳئی ہے، کیونکہ ایں ٹائم اساں بالکل جنگل وچ کھڑے ہیں۔ کنہوں ساکوں وسائل نہیں لبھدا، نہ پمپ ملدا ہئی، نہ پنچر والا نیڑے ہئی، او اساں پنچر مکمل لا چھوڑے۔ اگر ویڈیو پسند آوے تو لائک کریں، شیئر کریں، مزید ویڈیو ݙیکھݨ واسطے بیل آئیکن کوں لازمی دبائیں۔ ایویں ہے یا نہیں؟ او سر لݙیندا کھڑے، آواز کر، ایں کر۔ ٹیوب اساں کٹ چھوڑی ہے سامݨے، ساݙی نلی جیڑھی ٹریکٹر نال اساں لا چھوڑی ہے، او وی تہاکوں انشاءاللہ اساں ݙکھیسوں تے پنچر لیندے پئے ہیں جو بھئی ہݨ کیویں کرݨا ہے، او سامݨے نلی ݙسدی پئی ہے۔ اے ساݙا جیڑھا نا سسٹم، ٹیوب ساݙی بھریندی آندی ہے، تے زبردستی کے بھریندی پئی ہے، اساں پنچر ݙیکھسوں، اساں ٹیوب جیڑھے نا بھر چھوڑی ہے، ٹھیک تھی ڳیا۔ صرف اساں ٹریکٹر نال، کیونکہ ساݙے کولوں موجود کشے کون ہئی، او اساں ایندی ٹیوب بھر چھوڑی ہے موٹر سائیکل دی۔ وال دے خیر ہے، وال یار، ہوا دا پنچر چیک کر۔ تھوڑی جیہی ہوا ݙیوے پئی۔ ایں ٹائم جیڑھا نا اساں موٹر سائیکل دی ٹیوب کوں اساں دھوا چھوڑے، کیونکہ ساݙے کولوں او سسٹم کون نہیں جو اساں ایندا ایہو کروں۔ تے پنچر جیڑھا ہے نا ہتھ ہٹاویں، اے سامݨے والا پنچر ہے پیا۔ اے اتھاں پنچر ہے، اے سامݨے تہاکوں کنڈا وی نظر آندا پیا ہوسی۔ تے اے سارا پراسس پورا تھی ڳئے، وت جیڑھلے ہوا موٹر سائیکل ݙیسوں، او وی ݙکھیسوں تہاکوں۔ ہاں، کیا بات ہے، پتہ لڳ ڳیا نا؟ بند کر ݙیواں۔ اے اساں ایندی ہوا کڈھ چھوڑی ہے، کیونکہ ایندا وال جیڑھا نا اساں کڈھیا ہے، اے وال کونی ایندے وچ۔ اے پنچر والا سامان کی کریندے پئے ہیں پنچر دی رگڑائی واسطے۔ ایں ٹائم جنگل دے وچ ہاسے تے ہک ساݙے ذہن وچ آئیڈیا آ ڳئے کہ اے طریقے دے اتے وی اساں اے سسٹم کر سڳدے ہیں۔ اے سامݨے جیڑھی نلی ہے پئی، ایندے نال موٹر سائیکل کوں ہوا بھری سے تے اینوں ٹریکٹر نال اساں ایکوں جوائنٹ کر چھوڑے۔ ہک ذہن دے وچ ڳالھ آ ڳئی کہ اے اساں کم ایویں کرݨا ہے، کیونکہ ساکوں ٻئی کوئی چارہ نہیں ملدا، نہ کوئی پمپ ملدا ہے ساکوں۔ جنگل دے وچ ہاسے، پنچر دے اتے اساں شروع ہیں پئے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں کہ کیویں لاوݨا پوندے پنچر۔ رگڑائی صحیح کیتی وی؟ ایندی رگڑائی کر کے تے ایندے اتے اساں انسولیشن لیندے پئے ہیں۔ او ہتھ میرے دوست دا ہے، میں اینوں ودا تھیا، اے سامݨے ݙٹھے نا۔ ایں ٹائم جیڑھا نا اساں پنچر کوں مکمل کر چھوڑے۔ ہݨ ولا جیڑھا نا تہاکوں اساں ٹائر بند کریسوں، اوں کولوں بعد ہی ہوا ݙیسوں، او وی تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ تے ایندا کنڈا چیک کرݨے ہیں، کنڈا لڳے ایکوں کیڑھی بلا لڳی ہے، پاݨی دی ٹیوب بھری کھڑی ہو، ٹائر بھریج ڳئے پاݨی نال ہی۔ تے بھلا کنڈا نکل ڳئے۔ اے مولا چک لڳا کھڑا ہئی۔ اے شکر ہے مولا کہ کنڈا سارا نکل ڳیا، کنڈا کونے وچ، پاݨی تاں کڈھ چھوڑ وچ۔ پاݨی آپے نکل آسی۔ اچھا۔ بھلا ٹیوب اساں بند کریندے پئے ہیں۔ کݙہیں مشکل تہاݙے ذہن وچ آ ونڄے تاں خیر ہے، جنگل دے وچ آ ونڄو، تساں ایندے نال، ٹریکٹر نال وی تساں اپݨا نظام چلا سڳدے ہو، گھر تک پہنچ سڳدے ہو۔ تے سامݨے جیڑھی نلی لڳی پئی، ایندے نال ولا اساں ہوا ݙیسوں۔ نیزہ کتھے؟ ایندی نہیں، اتوں کونی لڳدی نہیں۔ او اساں لاوݨا شروع کر ݙتے۔ بس۔ ایندے وال کوں اساں ٹائٹ کر چھوڑے۔ اے وال ایندا لڳ ڳئے۔ ہݨ جیڑھا نا اساں اے نلی لیسوں ایندے وچ۔ سامݨے اتھاں نلی لیسوں تے اے نلی اتھاں لڳی پئی ہے۔ اے ہیٹھ لنگھی ویسی، ہیٹھ زور ݙے پئے۔ یا ایہو کر۔ کچا ہے۔ ربڑ ماروں۔ ہے؟ ہاں، ہاں، اے ربڑ ہے۔ ربڑ دا ٹکڑا ہووے۔ ربڑ یار۔ تے ایہو کر چا نا۔ لفافہ نا۔ ہاں، دبے لو۔ جیڑھی ہوا آئی آپے توں چڑھ۔ اے جا ݙکھیسے نا، اے اتھاں ایہو کریسی۔ اے کیسے اتھاں اے رکھسوں اے۔ ایں سائیڈ تے اساں اے ٹوݨا کر چھوڑے، ساݙے کولوں نوزل کو نہیں تاں اساں پیچکس جیڑھا نا جاݨا پروں نپی پیا او سامݨے۔ او لا چھوڑے سے۔ تے انوں اساں اے بلاں چائی ودے ہیں۔ اے اساں اتھاں ہی کوں دبیسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ساݙی ہوا ویندی پئی ہے۔ او ڈسا نہ مارے۔ شکر جیڑھا نا، او ہی مریندا پئے۔ تے اینوں اساں حویلا پلاس اودے نال کیتے پئے۔ اینوں اتوں ٹائٹ کر گھوٹا۔ ہوا انوں نکلی ویندی۔ انگل ݙے او پیچکس والی ایندے نال، پیچکس دے نال، پیچکس دے نال۔ ہوا ڈنڈا بݨ ڳئی۔ چا گھن پیچکس۔ ماشاءاللہ۔ تے پیچکس نہیں چاہے نا۔ چنڳا کم تھی۔ اے ایہو۔